السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں پیر ہو اتھاں ہی خیر ہو، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 640، 2009 ماڈل، نمبر وی لگو ہے ٹریکٹر تے۔ بالکل 14 آنے پاس، ٹائراں تائیں 14 آنے پاس، مکینیکل وی چنگا، حصے گیئر تے چنگا، پورا ٹوٹل جینوئن ٹریکٹر، مکینیکل چنگا۔ تے باقی جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، سبسکرائب او کم کریں تے سبسکرائب کیتی اور لائک کیتی، شیئر کیتی، اگے دوستاں نوں شیئر کیتا کرو، تھوڑا انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تے ٹریکٹر اگوں ہی ہن انشاءاللہ مارکیٹ اٹھدی پئی ہے، مارکیٹ تھوڑی ڈاؤن رہی، ہن مارکیٹ ٹریکٹر دی اٹھدی پئی ہے، کیونکہ ہن اگوں سیزن چلدے پئن۔ تے انشاءاللہ کماند دا سیزن، گندم دا سیزن، اس توں بعد اس قسم دا سیزن شروع تھیسن تے 640 دی مثال انشاءاللہ کنڈیشن دیہدے پئے وے۔ تے ٹریکٹر دی ہن قیمت میں ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا۔ ٹریکٹر بہت چنگا وے، 9 ماڈل وے تے ٹریکٹر 640 ہے، انجن دا وی ٹائٹ ہے، حصے دا وی ٹائٹ ہے۔ باقی ٹائر بالکل 15 آنے گھدی کھلا ہے، شو 14 آنے گھدی کھلا ہے۔ اے ٹائراں تے دیکھ گھنو، ترے کناں چ رمی آ ویندے نے۔ باقی ٹریکٹر تساں کنڈیشن تہاڈے سامنے آ گئی ہے، ٹریکٹر تسلی نال دیکھ گھنو۔ باقی قیمت وغیرہ تہاکوں میں ڈس ڈینا۔ اے کنڈیشن بالکل صاف ستھرا ٹریکٹر ہے، مکینیکل چنگا ہے، حصے گیئر دا چنگا ہے۔ کنڈیشن تساں دیہدے پئے وے، بالکل صاف ستھرا ٹریکٹر ہے، نہ ترٹے نہ بھنے، بہترین ٹریکٹر۔ اے بیک سائیڈ چیک کر گھنو، اے ہے بیک سائیڈ۔ باقی اے سائیڈ چیک کر گھنو، کنڈیشن تھوڑی تلے رنگ چیک کر گھنو، صاف ستھرا ٹوٹل جینوئن ٹریکٹر دا رنگ ہے، بالکل ترٹ بھن کونی۔ تے بھائی، اس ٹریکٹر دی ڈیمانڈ ہن تہاکوں ڈس ڈینا، تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ ڈیمانڈ ایہدی تقریباً مالک کریندا پئن تقریباً 20.5 لکھ روپے آہدن۔ فائنل ڈیمانڈ، پہلے کی ڈیمانڈ کیتے 20.5 آہدن، 20.5 اچ 20، 25، 30، 50 لگا ویسی، تقریباً 20 دے چکراں بڑسی ٹریکٹر۔ تے ٹائر تہاڈے سامنے اتے پھمڑے اتے کھڑے، 15 آنے ٹائر گھدی کھلے، نمبر وی لگو ہے تے 9 ماڈل ہے، مکینیکل وی چنگا ہے، حصے گیئر دا وی چنگا ہے۔ لوکیشن جیہڑی ہے ٹریکٹر دی، لوکیشن جیہڑی ہے او میانوالی دی لوکیشن ہے۔ تے باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی، لک تہاڈے سامنے آ گئی۔ ٹریکٹر بالکل صاف ستھرا ٹریکٹر۔ اے کنڈیشن تہاڈے سامنے، اگے شو چیک کر گھنو، کنڈیشن تہاڈے سامنے۔ باقی تہاکوں چنگا لگے، تہاکوں نمبر دے ڈینا، نمبر تے رابطہ کریسو، آ ویسو، گھن ویسو ٹریکٹر۔ شو تہانوں سیلف سٹارٹ بیٹری، مکینیکل چنگا، حصے گیئر دا چنگا۔ اے نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ، خوش رہو۔